وش اتک مڑاداراں۔ مرچی ما وتی پوڈکاسٹ ءِ بنگپ ءَ، 24 گھنٹہ ایں کہ الیکشن بوتگاں ڈسٹرکٹ کیچ ءِ توکا، انگت ءَ یک صوبائی اسمبلی ءِ نشستے ءِ علاوہ ایندگرانی رزلٹ انگت ءَ گار ایں۔ اے سرحال ءِ سرا، اے بنگپ ءِ سرا مئے کرا دو کلانئیں صحافی موجود آں، یکے واجہ صلاح الدین سلفی اور یکے واجہ اسد بلوچ۔ ما آہانی اے بابت ءَ آہانی تجزیہ ءَ، آہانی رائے ءَ گریں۔ مئے اولی جست اش ایں کہ صلاح الدین صاحب، ما شمارا درستاں پیسر پروگرام ءَ مراگش ءَ وش اتک کناں۔ چے سبب؟ بنیادی گپ ءِ جند ایش ایں کہ میگا ووٹ و الیکشن، نارملیں ووٹ الیکشن نہ بوتگ۔ اے ووٹ الیکشن ءَ کہ پبلک شتا، آئی ءَ را مختلفیں بنیاد ءَ سکیں بنیادی حتیٰ کہ جان ءِ مسئلہ بوتگ۔ بلے اے ماحول ءِ باوجود مخلوقات ءَ سیاسی پارٹیزاں وتی وڑا عوام کنوینس کتگ کہ آ ووٹ الیکشن ءِ واستہ در بیایاں۔ حالات ءِ نگیگی ءِ باوجود عوام ءِ یک بلاہیں تعدادے یک حدے تک شاید کہ بلکن در اتکگ۔ یا وہ چہ الیکشن ءَ پیسر مخلوقات ءِ ذہن ءَ اے خدشات تحفظات بوتگ کہ چو شریں عوامی الیکشنے بوگا نہ ایں۔ عام طور پر تاثر اش ایں کہ ووٹ من دگرے ءَ دیاں، رزلٹ دگہ یکے واسطہ جوڑ بی۔ تو ہما کہ خدشات بوتگ مرچی اے عمل کہ تنیت ءَ مختلفیں حلقہ کہ کے سیٹ کٹتگ آنی رزلٹ اعلان نہ بوگا، تو بس ہما خدشات، خدشات نہ بوتگاں، آ حقیقت ءَ تبدیل بوتگ۔ اور ایشی نقصانات وقتی علاوہ مستقبل ءِ سیاست سرا سک باز اَنت۔ یکے مخلوقات ووٹ الیکشن ءِ حوالہ وت باز بیزاری کنگا اَنت مئے بلوچ معاشرہ ءِ توکا۔ آئی باوجود یک سیاسی پارٹیزے مختلفیں مشکلات و سوال وتی سرا ایر کنت الیکشن ءَ رو، آ پارٹی گوما، آ امیدوار گوما اے عمل کہ بوگا ایں بی بی، تو یقیناً آ یک مایوس کنیں صورتحالے۔ اور ما مختلف سیاسی پارٹیز کہ ما شتا امیدواراں جست کتا، ہر کسا ہمے ذہنا بوتا کہ شاید کہ ہمے گوشگ بوگا کہ ماضی یا گوستگیں وقت ءِ عمل دوبارہ دہرائینگ بوگا نہ۔ تو آ یکے کہ ووٹ الیکشن ءِ منی خیال ءَ ہمیش مئے نوٹس ءَ رزلٹ درستیں جاگہ سر، تقریباً سر بوتگ۔ اور آئی باوجود کہ آئی اناؤنس نہ بوگا انگو، اعلان نہ بوگا انگو، کٹوکا آئی رزلٹ دیگ بوگا نہ ایں، آئی فارم ءِ جند 47 دیگ بوگا نہ ایں، تو ایشی مردم دگہ سر تبصرہ بلکہ کت نہ کن، مردم زانت کت کن چی بوگا انگو۔ اور بہرحال مخلوقات ہمے سمجھی کٹوکا رزلٹ بدل کنگ، ہما کپوکا کٹارینگ ءَ ایں۔ اے سوال ءَ اسد بلوچ تئی دیما ایر کناں کہ رزلٹانی دارگ واقعتاً کٹوکا را دور دیگ و کپوکا را کٹارینگ ءَ یا کہ دگہ اسبابے ہوں بوت کناں، چونکہ شما دیستگ ات کہ الیکشن جاری اتاں، الیکشن بوگا اتاں، پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار یا پریس کانفرنس کو باقاعدہ گوشی منی خلاف ءَ دھاندلی بوگا ایں۔ ہمے وڑا بلوچستان نیشنل الائنس ءِ اوں جاہگیراں آہاں اوں پریس کانفرنس کو کہ مئے خلاف ءَ دھاندلی بوگا ایں۔ تو معاملاتاں چے وڑا گندے؟ منتوار الطاف بلوچ۔ اصل ءَ تئی بنیادی سوال اش کہ وجہ چی بی؟ وجہ لازم نہ ایں یکے بہ بی، و لازم اے ہم نہ ایں وجہ وتی من پسندیں امیدوارانی کامیاب کنگ بہ بی، نتیجہانی دیران دیگ ءَ۔ الیکشن کمیشن ءَ اے رندی نوکیں نظامے، سسٹمے آورتا الیکشن ءِ نتیجہانی زورگ ءَ۔ ہاں، آہانی گوشگ انوگیں ہمیش انت کہ نتیجہانی دیر ءَ آرگ ءِ سبب یکے ہمے بوتگ کہ موبائل نیٹورک جام بوتگ، موبائل نیٹورک بند بوتگ، مارا موبائل نیٹورک ءِ ذریعہ ءَ رزلٹ سرجم ءَ کلیکٹ کتگ، ہمے وجہ تاخیر بوتگ۔ بلے عموماً پاکستان ءِ توکا یا مئے علاقہ ءِ توکا خاص کر مستریں سبب ہمے بی کہ تو آئی ءَ اظہار کنگا ئے۔ نو اے ساعت کہ ما شما نشتگن نے، زیکیں 5 بج و انو 5 بج 24 ساعت گوستہ۔ الیکشن کمیشن پابند ایں کہ آ شپ، الیکشن کمیشن وتی جند ءِ گوشگ ہمے بوتگ کہ ما پابند آں کہ شپ 1 بجہ تک ما رزلٹ بدیاں۔ نو 5 بج بوگن دومی روچ ءَ۔ کیچ کسانیں آبادی ءَ، چار حلقہ انت، دور ہم نیاں۔ آہانی تہنا یک صوبہ اسمبلی ءِ نتیجہ اتکا و آ امیدوار ءِ گوشگ وتی ہمیش کہ ما زبردستی زورانسری گرائینتا، آ ہم دارگ ءِ کوشش کنگ بوتا۔ ما شتگاں نشتگاں شپ ءِ 3:30 ءَ 4 بجہ ما گپتا اے نتیجہ وتی۔ باقی بلیدہ ایں، تمپ ایں، نو دشت ایں، دو قومی اسمبلیاں، آہانی رزلٹ تنیگت تک گار ایں۔ مختلف امیدوار وتی کامیابی اعلان کنگا انت۔ نیشنل پارٹی سے امیدوار نے گوادر بھی، ما فی الحال دارگ بوتا۔ سرا گپ جنگا کیچ ءِ، اگاں گوادر ہوں دارگ بوتا، پنجگور ہوں دارگ بوتگا۔ بلے کیچ ءِ توکا کہ ہما الیکشن ءِ سسٹم ءِ طریقہ کار یا امیدوارانی الزام آں، چک تو گوشگا ات میر عبدالرؤف 3 بجہ پریس کانفرنس کتگا، الزام جتگا کہ مندا سرکاری مردمے ءِ آرگ ءِ کوشش کنگ بوگا ایں، آئی ءِ واستہ بیلٹ پیپر ساری ءَ تیار کنگ بوتگاں، ووٹنگ ءِ عمل یا حدی تک مکمل کنگ بوتا، آئی ءِ حق ءَ ساری ءَ چہ۔ پدا شپ ءِ 11 بجہ میجر جمیل صاحب بی این اے ءِ نیمگا چہ پریس کانفرنس ہنگامی کتگا، آئی ءِ ہم الزام ہمیش اتاں۔ مرچیگیں روچا سہبیگیں نے الیکشن کمیشن ءِ ڈی آر او ءِ دفتر ءِ دیما سیاسی پارٹی و آئی ءِ ورکر و آہانی ووٹر بلائیں پیمانہ یا کساسے ءَ نشتگاں۔ مثلاً لالا رشید ایں، آ گوشی دشت ءِ رزلٹ منی ایں، آئی ءَ 4000 و چیزے گوں اتکا۔ ہو ہمے رنگا واجہ امل ایں تمپ ءِ، آئی ءَ ہوں گون ایں یا رزلٹے کہ من کٹتا، میر اصغر ءَ ہوں یا رزلٹے گون ایں من کٹتا۔ پدا جان بلیدہ ایں، بلیدہ ءَ چہ آئی ءَ ہوں وتی کامیابی ءِ دعویٰ کنگا ایں۔ بلے اے درستیں چیزانی توکا الیکشن کمیشن بہ بی یا ڈی آر او بہ بی، آ خاموش، آہانی کرا تنیگا چشیں جوازے زاناں نے کہ ما مردماں بگوشاں، پرچا فیس کنگا نہ آں۔ فیس کنگا اے صورت نہ آں کہ ما اے چین بوتا الیکشن کہ 8 بجہ کہ شروع بوتا، ما اے معاملاتاں بازیں حلقہاں براہ راست رزلٹ گراں کتا یا ما چاراں بوتگوں کہ کجا چے بوگا ایں۔ بلیدہ بوتا یا دشت و تمپ بوتگاں۔ الیکشن ءِ صورتحال نہ بوگ ءِ برابر انت۔ تمپ ءِ توکا بازیں انچیں حلقہ بوتگ کہ بند بوتگاں، اودا الیکشن ءِ جند نہ بوتا، بلے امیدواراں اودا 2-2 ہزار ءِ لیڈ گون اتکا۔ ہما پولنگ اسٹیشن کہ بند بوتا، اودا امیدوار 2-2 ہزار ءِ لیڈنگ گون اتکا۔ ہمے رنگا مند ءِ پورئیں بند بوتگاں پولنگ اسٹیشن، اودا ہوں بلاہیں لیڈ مردماں گون اتکگاں۔ ہمے رنگا بلیدہ ایں، بلیدہ ءِ بازیں پولنگ اسٹیشن ایں، ہوشاپ ءِ خاص کر سب تحصیل ہوشاپ ءِ گیشتر پولنگ اسٹیشن من کہ زی جست ءُ پرسا بوتگاں بند آں، یا وہ حالات خراب بوتگاں یا مردمانی احتجاج و مظاہرہ و دھرنا وغیرہ بوتگاں۔ و ہمے پولنگ اسٹیشن ءِ مردم ہم بلاہیں پیمانہ یا وتی رزلٹ گون آتکگاں۔ نو اگہ معاملاتاں اے رنگ ءَ چارگ بہ بی، تو اے سیاسی جماعت، تو ادے مخلوق، ہما مردم کہ ووٹ کن، آنی واسطہ بازیں سوالے پیدا بی۔ من کلش ما صلاح الدین صاحب ترا یک جستے کناں۔ آ ایش انت کہ اگا اے ایٹیٹیوڈ جند بہ رویہ اگا پارلیمانی سیاست توکا بہ بی، بلوچستان ءِ پارلیمانی سیاست ءِ مستقبل ءَ تو چون گندے؟ یا چونکہ بلوچستان ءِ خاصیں جاور یا حال سیاسی اوں چلگ ءَ اناں، نوں تئی خیال ءَ پبلک چہ پارلیمانی سیاست ءَ چنچو سدیت کہ آئی رائے ءَ را اہمیت دیگ نہ بی، آئی ووٹ داتگیں مردم آرگ نہ بی، او ہما پولنگ اسٹیشن بند ایں، اودا چہ پولنگ کاسٹ کنگ و آرگ بی، آ کہ پچیں پبلک اتکا پارٹیسپیٹ کتا، ووٹ داتا، آئی کاؤنٹ نہ باں، ایشی ءَ تو چے وڑا گندے، چے انالائز کنے؟ بچار ایشی دو سے چیز ایں۔ اول کہ مئے درستیں کہ بلوچستان سیاسی پارٹیز تاں، چاہے قوم پرست بہ باں، مذہبی بہ باں، آ کہ پولیٹیکل بنیاد استاں، آہاں بایدیں اے درستیں صورتحال ادراک بوتیں، آ پیشگی ایشی واسطہ یک لائحہ عملی بایدیں ترتیب داتیں۔ اولانی اے چیزے توکا حکمت عملی توکا بلاہیں ناکامی بوت۔ وجہ اسباب سبب بایدیں چی بوتگ؟ انا پرستی بوتگ یا حلقہ مختلف امیدوارانی وتی کوشش بوتگ کہ ما ضرور بوشتاں۔ خیر، ایشی ءَ چہ مستریں چیزے۔ باقی اے عمل کہ بوگا ایں، ووٹ تو دگریا دیئے، رزلٹ دیگ کہ من ہمے بطور یک صحافی ہمے سمجھاں کہ مستقبل سیاست ءِ واسطہ، خاص کر پارلیمانی سیاست ءِ واسطہ، ووٹ و الیکشن سیاست ءِ واسطہ تقریباً بازیں ماحولے پش نہ کپتہ۔ یک امیدوارے ءَ تو ووٹ دیئے، اے ماحول ءَ کہ نگیگی بازیں، یک قسمے ءَ اے پیغام پر تو سریں کہ تو ووٹ الیکشن ءَ شتے، تو خدا نخواستہ چہ وتی جانا چہ شتے، چہ ما گلہ مکن اور اے سوال ءَ پدا چہ ما مکن کہ ما اے عمل گوں تو چیا کتا۔ ما شو دیست پنجگور یک پولنگ اسٹیشن ءَ کہ واقعہ بوتا، اودا دو گونڈو ہم چہ وتی جانا شتا۔ تو اے وڑیں صورتحال ءَ یک ووٹرے رو، ووٹ دیگا رو، ووٹ یک ہما نمائندہ کہ آ بہتر سمجھی پہ وتی علاقہ ءَ وتی حلقہ ءِ واسطہ، ایماندارتے سمجھی، عوام ءِ نمائندہ سمجھی، آئی ءَ ووٹ کاسٹ کن۔ تو پدا دگہ ہنچیں امیدوارے کارے کہ آ پوریں اے الیکشن ءِ 2 ماہ صورتحال، 2 ماہ ءِ توکا یک روچے واسطہ وتی حلقہ ءِ یک علاقے ءَ نشتہ۔ اور آ نندی گوشے توکا وتی ووٹرا گوشی، من پہ وتا تیاری کتا۔ ما شما زانیں، مئے شمئے بازیں علاقہ حلقہ یا انونی انچو کہ اسد صاحب گوشگ، کاسٹ ووٹنگ سک کم بوتا، 3000، 4000۔ ما ہمے وڑ اش کنگا ایں کہ یک صوبے حلقہ کہ اودا شاید کہ صوبائی حلقہ 11,000 ووٹ کاسٹ بوگیں، قومی واسطہ 21,000 تیاری بوگیں، 18,000۔ تو ای چو شریں چیزے نہ کنوکے کئے ایں، واللہ عالم ذہن چیا مستقبل ہما کہ پارلیمانی سیاسی پارٹیزاں آ عوام واسطہ ووٹے روگے آنکر اخلاقی جواز پش کپگا نہیں۔ بہرحال، ای شریں چیزے من نہ گندگا ایں گوں، آنی واسطہ نگیگی باز بی اور مخلوقات چی چیزا بیزارتر بی۔ گڑا آ معاشرے واسطہ، آ سیاست واسطہ سک باز نقصان دہ بنگوں، نگیگی باز کے، خرابی کے، اخلاقی، سیاسی، درست بنیاد ما پشتا کپان بی۔ منتوار، سلفی صاحب۔ مختصراً، اسد بلوچ، تو تئی مشورہ چی ایں؟ بلوچستانی خاصیں جاورانی توکا پالیسی چی بہ باں؟ بلوچستانی توکا جاور شتر باں یا کہ ہرابتر نہ باں؟ ما بچہ پالیسی سرا گپ اوں جات نہ کناں، نو ما تجویز اوں دات نہ کناں، ما صرف حالتانی سرا گپ جناں، جائزہ گراں۔ ما ساری ءَ گوشتگ کہ پولنگ لہتیں بند بوت، پولنگ اسٹیشن بند بوت۔ آہاں من چہ وتا گوشگا نہ اوں، آہانی باقاعدہ ثبوت است۔ مثلاً میر عبدالرؤف رند ءَ ثبوت گوں کہ پولنگ اسٹیشن بند آں، فدا حکیم ءَ ثبوت گوں کہ پولنگ اسٹیشن بند آں، واجہ حمل ءَ ثبوت گوں کہ پولنگ اسٹیشن بند آں۔ منی کرا لہتیں پریزائیڈنگ افسرانی ریٹن صورت ءَ استاں کہ اے پولنگ اسٹیشن بند بوتگاں، بلے اودا ووٹ مڑاداراں، انچو کہ اے جاورانی سرا مئے پینل ڈسکشن بو کہ اے جاور کہ ڈیولپ بوتگاں، اے جاور پہ پارلیمانی سیاست ءِ واسطہ دیمترا جنجالے و درد سرے باں۔ اور ہرچی جاورے کہ ایت ما شمار دیمترا مزید اپڈیٹ کناں۔ گوں ہمے ہبراں ما چہ شما چہ موکل لوٹیں۔ اللہ ءِ باہوٹ ات۔